مطلب اے کھڑ نلا تے کھڑ پینچ مقتدی ہووے نا، مسیت ہی چھوڑے گا، آپ پڑھا پیو کوں ساݙا۔ اساں اتھاں پڑھدے جیڑھا سارے نال نال واوے۔ رہ نر بݨ کے رہ نا، حافظا۔ آمدنی تیری اونویں رب دی رحمت نال پوری تھیندی ہے۔ کم از کم اپݨے کرتوت کردار چٹے رکھ، عقیدہ واضح رکھ۔ حافظ قاری امام دا عقیدہ ہووے مٹھا، عمل ہووے چٹا۔ اے سمجھو بادشاہ ہے، اے جیویں آکھے اونویں نوکر ہے۔ اگر عقیدے وچ ہیسی رولا تے کرتوتے وچ ہے نامراد، ول ایکوں کھڑا ہی نہ ستاوی تے جے مڑی نہیں بچدی۔ مصلے اچ ایکوں دھکا ݙے، چوکی ٹپا آویں۔ ٻیا ہݨ کیا آکھاں؟ جیڑھا ساکوں نماز پڑھاوے تے پیو کوں بھونکے، جیڑھا ساکوں نماز پڑھاوے تے اماں کوں چاٹا مارے، ایجھا کتا ساݙا امام بݨ ہی نہیں سڳدا۔ جیڑھا ساکوں نماز پڑھاوے تے مجرے دے اتے ٹوپی لہا کے ٻتھاڑا مار کھڑے۔ ہر میدان تے ہر لین تے کھرے دی ڳالھ چلدی ہے۔ ہووے کھرا، ہووے سچا، بھاویں ڄٹ ہے، پر پیر سواڳی ڄٹ ہئی۔ کفر دے تالے تروڑیندا ڳئے، محمد دا کلمہ پڑھیندا ڳئے۔ اے ٻئی ڳالھ ہے جو رنگ ݙیوݨ والا ہئی، پر او قلندر ہا۔ سمجھ ڳالھ ہے کونا؟ 666 کافر کوں کلمہ پڑھائے جئیں، او ہئی منجھلی والا۔ سمجھ ڳالھ ہے کونا؟ جیڑھا جس لین اچ مخلص دین دے مطابق ہے، ساݙا اݨ ݙٹھا ہی اوکوں سلام ہے۔ اے ساݙی لین دا پر غدار ہے، شالا چردا ہی متھے نہ لڳے۔ دوست نہیں میں کہنا۔ ڳالھ چلے، ہاں، صحت جیڑھی ہے نا، ایک بہت بڑی نعمت ہے، غنیمت ہے۔ صحتک قبل سقمک۔ ہاں، ڳالھ چلیے، مسافر، امام، آپ مسافر ہی، سفر 90 کلومیٹر، تے جتھاں ونڄ پہنچیں، اتھاں 15 ݙینہہ کولوں نیت رہوݨ دی گھٹ ہے، تاں مسافر ہے۔ جے پہنچ کے روح تھی کہ میں اتھے ہی رہساں، نماز پوری۔ 15 ݙینہہ اے اورلی کرنی ہے، 15 ݙینہہ کولوں گھٹ رہوݨ دی نیت کریسیں مسافری وچ، تاں مسافر ہے۔ جے 15 کولوں ودھ ݙینہہ رہوݨ دی نیت ہے، تاں ول سمجھو پورا گھر والی نماز پڑھسیں۔ مسافر دے بارے سمجھے، کلہا ہے تاں وی چار کوں ݙو پڑھسی، امام ہی دے نال مسافر ہے تاں وی چار کوں ݙو پڑھسی۔ اگر امام اتھاؤں دا ہے، اساں ویندے پئے لاہور، فیصل آباد رک کے ہیں۔